سئلتات قدم نحلف فصاميتات مسلن كم زلو وسنيدومنا زلو مذكرات بمخانهم بلوصات قرستاتنا يوم كم اسلو زخونو دمايوم نسئلي ككم قدمنو انتفتاونتون اقداسنوتو يعبي تي كاب قداماي فرقي 19 خفل زمانات حيزو فرق زمن اوصيرو زنبره تكنولوجي سئلي بهاجرنا مسمعتاو مغزات طاليان اب 18 ساعات مستعاتاتوي اب حبرتسب ኤርትራ خسرص بزح غزيا يوسدلون صلوانا قداسنتنا يسئلي زياده زغول حل اوان كن بشنت 1912 مستان اسكرنا طاليان مجمريا نتروبل زخدت حمشيتي بوطلاني دقبات ابلاتا سئلي تسائلهم لبيتسبهم كل اخو مجمريو كبز اوان زين دحر كل انطفتات بملكه سئلي كسنت جميرو نايت مرئا دما حزبنا اب سئلي تقداسنتن فقرنا معبيدو سلصنحي اب كتماتاتنا قدايم ابيات سئلي ازين بزحاتين اب كتما اسمرا كبابي ادراش كوافيت عبي بانكنا بتركب بيت مغبي لوام اتو كتبل كلخا نعينخا سلبو غولي حمز الرايخا اسالالو اذا سئلتات زي نايتنت مخانو ردو كان تخونه نصباقيونا تعاقبو ريخا كن ازي خيخات مسد زبزحه كابتي سئلتات مسمعتاو ايطاليان كم استسال زغمت كوينو نملكن بزحنتن بهراتنا زنصبارقيو 94 سئليو بتعمي مالسنا تجزاون هيوت هلو بتعمي طبقيو اتو ينسوين بتعمي ددنقو ولا غشاخون ولا اتراوخون ولا صعداخون بزحتهم زدنقو ابي رخيبك يبلوني انا حفتي اب جرمن الله هذا راس فهم قاعد استبهله عبيس سديد اللي بتعمي يدنقو دخون سبيل ددنقو الى باريترا فلما خات تخلو تسائلو يبلوه قدمين تعقبين يرو مالتي خبزيت الى نوسيدوم كاف حبلهم شيطما مالتي ابجرمن كمان تعقبين يرو حفتك اخلم صيو تزدلين نعي عبيو سديد الله تدلو حزوه تفرقوا هذا اندازينا هيو مالو مالتي زي أستات 120 عامت أدنى كم زلوا وزن الجرول وسائل إيطاليان بملك كارتلينا حتيمم نعمل أوروبا يزرقوا خمس نوبري فلت قال قبت حستات نايت سئلي أدا أبيسينيا غورزو أبيسينيا ماريا قياح شماغلتات كناما نارا بليان وزت زبل يركبو ألاما نايتي أبي أوروبا يزرقوا وزن نوبرو سئلتات دما أوروباويان بملك دك أبات نايت زهاجر تمسيتهم نبز حداس جزءاتهم زنبرة إيرترا من تقوى حزيونيرو التدليت أتسأل الله بهرنا كلنا إتران زجلت أمالتي حنتي نايتجرنيا قد أحزلا عبد الله زين كان الحبشة ناشتو مالتين أبزخ الله نارا كناما بيجا أبزخ الله بيجا حنتي أبزخ الله مرا روس مرا أيح مالتي حنت كان الحبشة غورزلا مرعت هذا خاك كناما زأرجي الله أنا بزعرا سئلي زخونة يكون أبجزاي زلنا زي كونس ولا أبكل زلنا سئلي بتعمي كعقوبة زدلي معناته نحنا مفلت من ناس لزخونة دجنا زخونة سب تويلو كوف أيبني تويلو بزن سئلي زي أنا زد النق أنا خا بتعمي زي حبنا مني سئلي زي بتعمي يخر عني تبص لزخونة أنا تبقى كيرس لزحزو زان الزباز لنا قلا حزيلا استسألت هذا
بقدمنا انصباقيان سلستمسطنا مننت نايتا سئلي معاس ابي بمن كم استسالت كنصن دريخنا دحر بزح صاري نحدا ابال نايتا سدرابيت مسرخمنا دما تاقولا حزيلا زلا اده عبايو مالت ادي اندي ويزورو غبرييلا باريازغي بعلت بيتهم دغيات ولد ميكائيل زورو مخانن تتحازيلو زلو هصان دما ودن دغيات غبر كريستوس ولد ميكائيل كم زبحالو قدمي 30 عمت بموت كم استفليو اعليلنا نخونتات تسئل يعملكيتو دما بقلا أغشتي طاليان أبعد قيح 5 سألت كولدهم زورسو زانتا دغيملنا إذا سئلتات زي كمي 120 عامت مسألو طراي زي كونه زغرم نايزوم نريوم زلنا سبات صريتهم نقاحتهم أسألهم ريخا نبلص بهلاويان نبابرا إيرتراويان كنمي إيروباوي مغزاتي انتا يمثل كم زنبري نمغماتو هيشغرن نايزوم أب حدا تكالات منبر أبايتي وهبتي أقولقولتات أبيات الصحفة تسقيلهم النوريوم سئلتات مبار نملك انصباقن إيرتراونت لتاريخاويان بوتاتات لتفطرأوي صباقي وي نفولي نجر زغلصو أسائل أقداسنتهم لعلكم مخانو متن أقلبو كوهابومن أما أقابهم دما بتنقعن كنكنن كتحازو يقبا سئلي بتعمي صبو سلازخني أبتكالكاس كم زغيركا تحزو تتكالكا أبو غيرو يفلت الكا سخاوين تسألتات عبدخون نجار وين كتور إير لكا كفلت الكا انتي تقبر على واحد تسبد أني عبدخون عبو تكالخون عبيت هوتيلخون عبيت بيت مجبخون سألتات سخ كسكل الله سلامتي كم مجلس من نتكاس لازخني بلونيوم بتعمي يشجرون يوم كن جزء أولني أنا جن صلي خسس عيدلني ناتو كتعقيب سكر رأي يزدولي أنا مثال حجة حد عمد حد فرنج ماتيو حمشت $100 كبكي هبني لني جن أنا كوبو أيكالكم نزع أسائل ناتو مننت ويناتو موقلاوي تحستو نخلالي كم يكن قبل هذا الكتاب هو نستلزم زخنا اللاليو قدم حجي لذي زي أم دادجيات كل خصوص مالتي وسيتكا أبغى زيت أو تخايو مجمرتا ناتهم ولدو حتيت كارخيب كايو حتيت كارخيب كا أبغى زيت أو تخايو كل سب حجي بتعمتهم ناتهم بيتسب بتعم تحوجسهم تحبينهم نحنا أبى حقنا عباي ناس نحنا زي حزناس السخيس كيو إلى وين بزحت متيوم أمسجنهم من يوم زي أتوم كأ مثال زي أم حجي زي أم كنامال زي ناران كلانا فين تذكر بروح أصل زبالو إحنا عين فلتهم نخون جين أجت أنا خلقت كفلتهم خلوا بخمين رخبهم جين معهم ملكت سئل مالت لأن زخون يخون نجار كجلس إنكردئن زخيل سند بمخانو نباره ياو تاريخي كبهالي كاليو أبزي أبي إرترا دما البزي يقولوا تاريخيان سئلتات تعاقبهم سلزلو كم عبيد أجاكن ريي كبا زي أما أكل مرمرن سندان تعاقب زركب لألي 4.5 مليون سئلتات أبد بين مدرخات أوشت هاجر استسأل خون كله وحد دما نهاجرات كرنا أفريقيا يركبوا
ስእሊ ማለት ጭብጢዩ ከምኡ ስለ ዝኾነ ድማዩ ንሕማቕን ጽቡቕን ፍጻሜታት ምስናዱ ኣገዳሲ ይኸውን እዚ ንዕዘቦ ዘለና ኣሳእል እቲ ብዘመነ ዕንወት ዝግለጽ መግዛእቲ እንግሊዝ ኣብ ኤርትራ ኣብ ልዕሊ ቁጠባዊ ትሕተ ቅርጺ ዘውረዶ በንቋሰ ዕንወት ህያው ምስክር እዩ እዚ ሰነዳት እዚ ምህላው ኸዓ ካብ 1000 ቃላት ሓንቲ ስእሊ ስለ ትምረጽ እዞም ሰነዳት እዚኦም ምህላዎም ጥራይ መስክሩለይ ዘየድልዮ ዝተማልአ ታሪኽ ይገብሮ ኣብ ኤርትራ ስእልታት ይኹን ሰነዳት ኣብ ምዕቃብ ዘለና ብልጫ ብሓቂ ዝሕብን እዩ ብዛንታታት ጽሑፋት ይኹን ብኻልእ መገድታት ሕሉፍ ምስናድ ጥንታውን ክቡርን ልምዲ ኤርትራውያን እዩ እዚ ብፍላይ ኣብ ሓርነታዊ ቃልስና ዝያዳ ተኸሊዑ ስሩዕ ቴክኒካዊ ኣገባብ ተኣታቲሉ እዚ ይኹን እምበር እዚ ስእልታት እዚ ዋንነቱ ናይ ህዝብን ሃገርን ስለ ዝኾነ ከንላልዮ ዓብዪ ሓላፍነት ኣሎና ኩሉ እቲ ነዚ ስእልታት እዚ ንምስኣል ዝተኸፍለ ዋጋን ፃዕርን ዝሕብን እኳ እንተኾነ ምስ ህዝብናን ዓለምን ኣፋሊጥናዮ ክንብል ግን ኣይከኣለን እዚ ማለት ከዓ ኣብ ጅባኻ ዘሎ ሃብቲ ዘይምፍላጥ ወይ ክትጥቀመሉ ዘይምኽኣል እዩ ዝቑፀር ኣብ ሕብረተሰብ ኤርትራ ቀዳማይ ናይ ልቦና መዐቀኒ ንሕሉፍ ታሪክካ ብዝርዝር ምፍላጥ እዩ ሓደ ህፃን ተወሊዱ ኣፉ ኸፅሪ ከሎ ዝመልከን ቀዳሞት ነገራት ክሳብ 7 ወለዶ ዝበፅሕ ናይ ኣባ ሓጎታቱ ኣስማት ይጽንዕ ምስ ጎበዘ ኸዓ ምስ ቤተሰቡን ሕብረተሰቡን ብቐጥታ ዝተኣሳሰሩ ታሪኻት ይፈልጥ ሓላፍነት ኣብ ዝስከመሉ እዋን ድማ ንሰፊሕ ከባቢኡ ዝርከብ ቦታታት ታሪኽን የጽንዕ ብሕግታት እንዳባ ልምድታት ሕብረተሰቡ ብዝርዝር ይፈልጥን ኣብ እወንታዊ መዓላ ክጥቀመሉ ይኽእል ካብኡ ብዘይፍለ መገዲ እውን ንመጻኢ ወለዶ ኢልና ብምሕሳብ ስእልታት ክነትርፍ ንጽአር ኢና ኣብ ምዕቃብ ስእሊ እውን ካብኡ ዘይንእስ ተገዳስነት ኣለና ምናልባት ካብ ዘይምፍላጥ ዝብገስ ጉድለታት ስለ ዘይስተኣን ሓደ ስእሊ ምስ ግድምኑ ናቱ ዋጋን ክብርን እናበረኸ ስለ ዝኸይድ ኣብ ኣተዓቓቕባ ስእሊ ፃዕርታትናን ኣፍሉጠናን ክዓቢ ከም ዘለዎ ዘማታ ኣይኮነን
ባህላውን ታሪኻውን ቅርስታት ንዝሓለፈን ንዘሎን ንዝመጽእን ትውልዲ ዘራኽብ ድልድል ኢልና ክንገልጾ ንኽእል ኢና ከምኡ ስለ ዝኾነ ኸዓ ካብ ዝሓለፈ ታሪኻውን ባህላውን ክውንነት ተበጊስካ ንገዛእ ርእስኻ ክትፈልጥን ብመንነትካን ታሪክካን ሕቡን ኮይንካ ክትቅጽልን ይገብረካ ብኣሰራት ናይ ዝሓለፈ ወለዶታት ተመሪሕኻ ቀዳሞት ወለዶታትካ ኣብ መዋዕል ህይወቶም ዝሰርሕዎ ወይ ዘፍረይዎ ውፅኢት ስርሖም ብመልክዕ ቅርስታት ተቐሪጾም ይረኣዩ ጥራይ ዘይኮነስ ከም ዓቢ መልእኽቲ ኮይኖም መንነትካን ታሪክካን ባህልኻን ንወለዶታት ክትሰጋገር ትኽእል እቶም ኣገደስቲ መወከሲ መንነት ኢልና ክንገልጾም ንኽእል ቅርስታት እምበር ታሪኻውያን ህንጻታት ሓወልትታት በራናዊ ጽሑፋት ዝተፈላለዩ ቅርጽታትን ስልማታትን ዝተወቀሩ ጽሑፋትን ስእልታትን ክኾኑ ይኽእሉ ገለ ካብዞም ኣቐዲምና ክንገልጾም ዝጸንሐና ቅርስታት ብቐዳምነት ጐሊሑ ዝረአየ ሓወልትታት ከም ኣብነት ክንጠቅስ ንኽእል ኢና ሓወልቲ እንብሎ ደቂ ሰባት ነቲ ዝነብሩሉ እዋን መዘከርታ ወይ ድማ ነቲ ዝቕጽል ወለዶታት ታሪኽ ንኽሓድጉ ኾነ ኢሎም ዝተኽልዎ ካብ እምኒ ወይ ብኻልኦት ነዊሕ ነገራት ክጸንሑ ዝኽእሉ ዝተቖርጹ ቆወምቲ ነገራት እዮም ኣብ ዓለም ብዙሓት ዓይነት ሓወልትታት እኳ እንተለዉ ገለ ካብኣቶም ብተምሳል ሰብ ዝተሰርሑ ዓበይቲ ኣእማን ፍሉይ ቅርጺ ከም ዝሕዙ ኮይኖም ዝተሰርሑ እዮም ዝበዝሑ ኸዓ ኣእማን ብምጽላብ ዝተሰርሑ ቆወምቲ ሓወልትታት ወይ ኣዝዮም ዓበይትን ዘይንቀሳቐሱን ናይ እምኒ ጽሑፋት እውን ከም ሓወልቲ ክግለጹ ይኽእሉ እዮም ኣብ ሃገርና ካብ ዘለዉ ታሪኻውያን ቦታታት እቲ ዝሰፍሐን ዝጠንተወን ሓወልትታት ዝርከበሉ ቦታ ታሪኻዊ ቦታ ቆሓይቶ እዩ ቆሓይቶ ብቋንቋ ሳሆ ከውሒ ዝበዝሖ ቦታታት ማለት ክኸውን ከሎ እቲ ከባቢ ካብ ዓዲ ቀይሕ ብሸነኽ ደቡባዊ ምብራቕ ኣስታት 11 ኪሎ ሜትር ርሒቑ ይርከብ ቆሓይቶ ካብ ጽፍሒ ባሕሪ ኣስታት 2800 ሜትሮ ልዕሊ ጽፍሒ ባሕሪ በሪኹ ዝርከብ ኣዝዩ ኣገዳሲ ጥንታዊ ታሪኻዊ ቦታ እዩ ቆሓይቶ ክሳብ 10,000 ዓመት ዕድመ ከም ዘለዎ ዝንገረሉ ታሪኻዊ ቦታ ኮይኑ ሓደ ካብቶም ኣብ ኣፍሪቃ ዝሰፍሐን ዝጠንተወን ታሪኻዊ ቦታ ምዃኑ ብዙሓት ተመራመርቲ ስነ ጥንቲ ዝገልጽዎ ሓቂ እዩ ኣብ ጓሓይቶ 12 ናይ እምኒ ሓወልቲ ክህልዉ ከለዉ ኣብያተ መቕደስ ዝመስል ህንጻታት ብፊደላት ግእዝ ተወቂሮም ዝተጻሕፉ ዝሓወለ ሓገዘ ሰሓወ ወደበለነ ዝብል ይርከቦ ብዘካዚ ከም ሓጽቢ ሳፊራ መቓብር ግብፂ ላዕላይን ታሕታይን ሳሮን ዝኣመሰሉ ጥንታውን ታሪኻውን ቦታታት ሓቂፉ ይርከብ ካልእ እቲ ክሳብ ሕጂ ከም ምንጭ ማይ ኮይኑ ዘገልግል ዘሎ ሓጽቢ ሳፊራ ኣብ ውሽጡ ዝርከብ ዓብዪ ርቡዕ ኹርናዕ ከውሒ ብቋንቋ ሳባውያን ዝተጻሕፈ ጽሑፋት ኣለዉ ታሪኻዊ ቦታ ቆሓይቶ ኣብ ትሕቲ ሰሃራ ንደቡብ ካብ ዘለዋ ሃገራትን ሰሜን ምብራቕ ኣፍሪቃን እታ ዝዓበየትን ዝጠንተወትን ከተማ እያ በዚ ኸዓ ናይ መጀመርያ ጉስነት ስራሓት ካይላ ስልማታት ናይ እምኒ ቐጸላታት ዝተረኣየሉ ቦታ ምዃኑን ዕዳጋስና ሓርማዝ ዝካየደላ ከተማ መንባራን ዝሕብር ኣሰራት ኣሎ ብዓብኡ ኸዓ ናይ መጀመርያ ዕሙር ናይ ንግዲ መስመራት ዝካየደላ ዝነበረ ከተማ መንባራ ይፍለጥ ቆሓይቶ ካብ ጻድፍ ዓዲ ዓለውቲ ዝብገስ ኣዝዩ ሰፊሕ ቦታ ዝሽፍን ኮይኑ ንኸባቢታት ካሪቦሳ ሳሮን ሳፊራን ዘጠቓልል ክሳብ 17 ኪሎ ሜትር ዝርጋሕ ስፍሓት ኣለዎ ከም ከተማ መጠን ዲጋታት መንገድታት ስፍራ ድኻታትን ሃብታማትን ዝቕመጡሉ ቦታ ከም ዝነበሮን ኣብ ከባቢኣ ንኣሽቱ ቁሸታት ከቢቦማ ምንባሮምን ዝሕብሩ ብዙሓት ኣሰራት ጐሊሑ ይረአዩ
ደረጃ ስልጣን እዛ ከተማ ምስ ቅድመ ንግስነት ደቡብ ዓረብን ግብፅን ናይ ንግዳውን ባህላውን ምልውዋጣት ይካየደላ ምንባሩን እዚ ድማ ቅድሚ ልደተ ክርስቶስ ናይ ኣስታት 4000 ዕድመ ከም ዝነበሮን ይንገረሉ። ካልእ ፍሉይ ናይ ስነ ህንፃን መናድቕን ናይ እምኒ ዓኑድ መጥሓን ናይ ማይ ምሽረባት ኣብ ኣኻውሕ ዝተወቕሩ ስእልታት ገለ ካብቶም ጥንታዊት ቋሓይቶ ሓቒፋቶም ዘላ ቅርስታት ክኾኑ ከለዉ ክሳብ ሕጂ ብደቂ ሃገርን ወጻእተኛታትን ተኻይዱ ብዘሎ ናይ ኩዕታ ምርምር ልዕሊ 1000 ዝበፅሑ ቅርስታት ከም ዘለዉ ተረጋጊጹሎ። ብዘይካዚ ኣብቲ ብተለምዶ መቓብር ግብፂ ተባሂሉ ዝፍለጥ ቦታ ኣብ 1906 ኣስታት 70 ዝኾኑ ዓስከሬናት ናብ ጀርመን ከም ዝገዓዘ ዝፍለጥ ኮይኑ ክሳብ ሕጂ ኣብ ቤተ መዘክር ጀርመን ከም ዘሎ ይፍለጥ። ካልእ ካብ ኣዱሊስ ክሳብ ቋሓይቶ ዝበፅሕ ብመንደቕ ተጸሪቡ ዝተሰርሐ ጥንታዊ መገዲ ኣሎ። እዚ ኸዓ ጥንታዊት ከተማ ቋሓይቶ ምስ ወደብ ኣዱሊስን ካልኦት ኣብ ቀይሕ ባሕሪ ዝርከቡ ጥንታውያን ቦታታት ልዑል ንግዳውን ባህላውን ምትእስሳር ከም ዝነበረ ይዘነጽር።